ھەرىكەت، بەرىكەت دەپ ياشىنىپ قالغىنىغا قارىماي، توختىماي ھەرىكەت قىلىپ تۇرىدىغان. يوللاردا ناننىڭ ئۇۋاقلىرىنى كۆرۈپ قالسا، دەسسەپ سالساق يامان بولىدۇ دەپ، ئېلىپ پۈۋلەپ، دەرەخ ئاچىماقلىرىغا قويۇپ قويىدىغان. تەخمىنەن بىر ئەسىرلىك ھاياتىدا نۇرغۇن ئىسسىق-سوغۇقنى، شاۋقۇن-سۈرەننى باشتىن ئۆتكۈزگەن بولسىمۇ، قەلبى ۋە ئىنسانلىقى ھېچ قېتىپ قالمىغان چوڭ دادامدى. قوشنىدارچىلىق ھەققى بەك يامان دەپ، ئىسسىق تاماق ئەتسە، ئۆيدىكىلەرگە ئۇسماستىنلا ئايرىم قاچىلارغا ئۇسۇپ، بۇ تاماقنى پالانچى قوشنىمىزغا ئەپ چىقىپ بېرىڭ. چوڭ ئاپام ئۆيدىكىلەرگە تاماقنى بېرىۋېتىپلا سەل تۇرۇپ سىلىنى يوقلىغىلى كېلىدۇ دەپ، مەندىن سالام ئېيتىڭ دېگەن. ھاياتىنى يامان بولىدۇ بىلەن تەرتىپكە سالىدىغان چوڭ ئاپامنى. ئائىلە كومىتېتىنىڭ يېرىم كېچىلەردە ئۆي تەكشۈرگىلى كىرىمىز دەپ، ئەركەك زاتى بولمىغان قوشنىمىزنىڭ ئىشىكىنى ئەندىشىلىك چەككىنىدە، ياتقان يېرىدىن يۈگۈرۈپ تۇرۇپ، ئەركەك زاتى يوق ئۆينىڭ ئىشىكىنى يېرىم كېچىدە بۇنداق چەككەن نەدە بار؟ قانداق ئىشىڭلار بولسا، ئەتە كۈندۈزدە قىلىڭلار دەپ، ھەقنى ياقىلايدىغان. گەپ سۆزلىرىدىنلا ئەمەس، تۇرۇشىدىن، ھەتتا بىر قارىشىدىنمۇ مەنا ئىپادىلەپ تۇرىدىغان، ئەركەكلىكى بىلەن ھەممىنى ھېيىقتۇرىدىغان. گەرچە بىللە ياشىغان ۋاقتىمىز ئۇزۇن بولمىسىمۇ، ماڭا ھاياتنى ئەڭ ياخشى شەكىلدە چۈشەندۈرۈپ بەرگەن سىرداش دوستۇم دادامنى. بۇمۇ باشقا بىر ئانىنىڭ يۈرەك پارىسى ئىدىغۇ، دەپ پۈتۈن يېتىمنى، بىزمۇ قېرىيمىز، دەپ ياشانغانلارنى باغرىغا بېسىپ، پۈتۈن ئۇرۇق-تۇغقانلارنىڭ غېمىنى يېيىشكە ئۈلگۈرىدىغان، بىزنى باغلاردا ئويناتقىنىغا ئوخشاش ساناتورىيەگە ئاپىرىشنى ئۇنتۇپ قالمىغان. چۈشتىن كېيىن ئۇخلىسا تېز چوڭ بولىدۇ، دەپ بىزنى ئۇخلىتىش ئۈچۈن ئىبرەتلىك ھېكايىلەرنى ئېيتىپ ھارمايدىغان چەكسىز مېھىرلىك ئاپامنى. مەردلىك، ئەرلىك، مال-دۇنيا ئېرىتىۋېتەلمەيدىغان كۆزى توقلۇق دېگەندەك ئىبارىلەرنى كۆرگىنىمدە كۆز ئالدىمدا جانلىنىدىغان تاغىلىرىمنى. قىسقىسى، يول بويىدا جىم ئولتۇرۇپ بېرىشنىڭ ئۆزىمۇ ياشلارغا ھايانى، ئەدەپنى ئەسكەرتىدىغان ئاقساقاللىق بوۋايلارنى. قوشنىلارنىڭ ئۆيىدە توي-تۆكۈن، نەزىر-چىراغ بولسا، قوللىرىغا كۆڭۈل قويۇپ ھازىرلانغان داستىخانلىرىنى كۆتۈرۈشۈپ، يولنى بىر ئېلىپ ماڭىدىغان. قايتىشىدا ھەر بىرەيلەننىڭ ئۆيىنىڭ ئالدىغا كەلگىنىدە، بىزنىڭ ئۆيگە چىرىپ چاي ئىچىپ مېڭىشسىلا، دېسە، رەھمەت، يەنە چىرەمىز، ماقۇل ئەمىسە خوش، دەپ تەكرار-تەكرار ئېيتىلغان تەكلىپ سۆزلىرىگە ئېغىزلىرى كۆنۈك ئاپاشلارنى. ھەممە ئادەم ئۆزىنىڭ ھويلىسىنىڭ ئالدىنى سۈپۈرسە، بىر يول سۈپۈرۈلۈپ قالىدۇ، دەپ سەھەردە ئۆيلىرىنىڭ ئالدىنى سۈپۈرۈپ، سۇ سېپىپ تۇرىدىغان. ئەتىگەندە بەرىكەت بار، دەپ ھاياتنى بامداتتىن كېيىنلا باشلاپ كېتىدىغان. دېڭىز بولمىسىمۇ، قۇرۇق تۇپراقلارنى بوستان قىلغان. تونۇمايدىغان بىرەرسى ئىشىك چەكسە، ھاجىتىنى سورىماستىنلا ئۇدۇل ئۆيگە باشلاپ، كۆرپە سېلىپ، قولىغا سۇ بېرىپ، پەتنۇستا چاي سۇنىدىغان ئۇيغۇرۇمنى. قىسقىسى، ئىنسانلىقىمىزنى، ئېسىل روھىمىزنى ئېرىتىپ يوق قىلىۋېتىپ بارغان ئەركىن دۇنيادىكى كۆزى تويماسلىق، شەخسىيەتچىلىك، سۇيىئىستېمال قىلىنغان ئاللاھ رىزالىقى، ھەققى بېرىلمىگەن قېرىنداشلىقلارنى كۆرگەنسېرى دۇنيا جەننىتى بولغان ۋەتىنىمنى، تۇپرىقىمنى سېغىندىم.